درسِ سیرتِ نبوی کے حوالے یُس طویل گفتگو پتمہ دیو ویو پہ چلان چھو گزشتہ جمعات المبارکہ سندر واسیس یلی نبی رحمت صلی اللہ علیہ وسلم عمرہ قضا سن ست ہجری اندر ادا کر زسا صحاب صاحب ہیت ترین دہن ہند قیام پت تم واپس ژورم دوی رخت سفر گنڈک مدینہ المنورہ کن یمن ترین دہن اس کفار مکہ مکہ کرمت خالی کعبہ کرمت خالی سری بستی اس پہاڑن کن روان سپزمز یہ بستی اس سری یل تراؤن آمس ترین دہن باپت طواف کعبہ کرن خدر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم انت تینن جانی سارن جان بازن ہند خد امو کرن گوارتی نبی رحمتن ہند روی انوری زیارت کرنس اس لیے چل قبل اس کے کہ تم اچھن داخلی مکہ یمو ترائی پر ان گربار سوری کے دبیٹ پہاڑن مز سوری کیازی اس مہاد سپد مت صلاح حدیب اکس مقام اس پیٹ کی ترین دہن دمو تہی نئی وری اجازت کعبس طواف کرن یل وئی عمرہ گو وعدہ ام پت گنڈ رخت سفر رسول رحمت صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ واپس ژورم دوہ درائے تو طویل سفر یم 300 کلو میٹر کڑان کڑان وے در مدینہ المنورہ سو خواب یس اک وری برو نبی رحمت و وچمت اس کعبس طواف کران اکہ وہر سپود سو انجام پذیر اور صاحب صبن تہ اس اشتیاق یہ طواف کعبہ کرنک یون انجام رب کائناتن پروردگار عالمین واتنین مے گناہگار سان یت سلسی جماعت طواف کعبہ کرن خاطر عمرہ و حج کی زیارت سعادت اس پہ ام پت سپود اختتام امنی دہن ست ہجری یہ عمرہ و قضا کرنے سے عمرہ قضا کرنے سے اٹ ہجری لج یہ عمرہ کرنے پتہ پیو اک عجیب تاثر تمام قبائل عربکن روساہن زٹھن سردارانی قومن ہندن ذہنن پیٹ اور اسلام ہچن اک فوقیت نئی سر تقویت میلن امہ عمرہ کرنے سیت آو اک ذہنی انقلاب عربس اندر یہ کہ قریشن ہند دب دب پھٹ باقی قبیلو امن طور فکری کہ نبی رحمتن صلی اللہ علیہ وسلم یس مکہ پیٹھ کڑمت اسک یس مکہ پیٹھ مجبور اسک ہجرت کرن خاطر کرن آکا کرمت مدینہ گسن خاطر تمس سے بالا دستی دیوان ذات پاک حضرت اللہ جل شانہ تمس غلب دیوان قوت دیوان کامیابی دیوان کوستان ہستی یس ناو رب العالمین تمس سو غلب گی دیوان یس علمدار ملک کشمیر فرماوان سوی اوستے سوی ہو سی حب سری
Siracım Munira Peygamberes Tabınavan Dohuddu Kamyebi Hind Ruj Karan Ata Zati Paki Hazreti Allah Rojan Badlubun Rojan Çuvay Hatta ki ye Rojan Uz Badlumut Arbas Andar Kureyşken Lugan Andar Makken Badin Badin Jambazan Andar Dileran Andar Bahaduran Andar Akveri Brun مگر یہ عمرہ قضا کرنے پتہ بدلیو بالکل یکسر ماحول یکسرائے تبدیلی کہ یم بڑ بڑ جانباز دلیر بہادر لڑن وائل سیاست دان مفکر دانش مند ذریق انسان اس یمو گنڈ رکھتے سفر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم کن ایمان ان خطر 8 ہجری کس اوائل سندر ماہی محرم سندر یا سفر سی اندر یمن اندر مکک بڑ بار بہدر جنگجو بے زریک انسان ذہین انسان عمر بن کیس خالد بن ولید عثمان بن طلحہ یم ہی شخصیت یمن اک اصل رسوک یمن اک اصل مقام یمن اک ڈگنیٹی اک ریسپیکٹ اس پنس معاشرہ سندر پنس سوسائٹی اندر مکہ سندر بلکہ باقی علاقن سیت باقی نیئر بائی کنٹریزن سیت تو سمن اک وت بیٹ معاملات تعلقات یم ہی شخصیت گئے انفلنس یمون ایمان 8 ہجری اندر یم سید اسلام سمیلی تقویت عمرو بن آس یہ اس سو جانباز یم سیاست حکمت تدبر اس انتہا اس پہ دشمنی اسلام آسن باوجود یس غزوہ بدر سندر کی تلوار مخالف سمت سندر ہے چھو آسان ابو جہل سی غزوہ احد سندر کی اس مخالف سمت سندر مسلمانن خلاف لڑان غزوہ احزاب سندر کی اس مسلمانن خلاف تلوار تل دشمنان اسلامن سے لڑان غزوہ احزاب گسن پتہ آو انس ذہن سندر اک تبدیلی یکسر یہ یس غزوہ احزاب شہیری اندری اس گمت امس باشو کی یم تیز غزوات لڈ مسلمانن سیت نبی تاجدار صلی اللہ علیہ وسلم سیت یمن مزوس تعداد سون زیاد سونی عسکری طاقت اس واریہ زیاد ملٹری پاور سون اس واریہ زیاد مسلمانن تعداد اس واریہ کم اسلحہ تہ اس ویپنز اس تمن واریہ کم جنگی حکمت عملی سنی اس تہند کھت اعلی مگر یمن چکستان طاقت کامیابی کامرانی عطا کران کہ اس چھ کامیابی ہند یم منزل ہیکان طے گھت یم یمن چھ گھان یہ چھ اسلحہ ست گھان کھ ویپنو ست گھان کھ سامانو ست گھان کھ فوج کس زیادہ تعداد کے ذریعے گھان کھ ات مز کھان پت کن اس لیے آس ان قریب سین وول وقت یم ساتن رسول رحمتن صلی اللہ علیہ وسلم غلبہ آس مکس پہ تی اور اس بن پت مکس اندر چھپن جائے کھ یہ ہندس ذہنس اندر سوالات اس لیے اسے مکہ ترومت اس اکس جائے روزان الگ تنہا پن عیال ہیت یت جائے ونان راحت مکہ نبر امی اس وی قریش کن لوکن ست وت بیٹ ترومت امس اس پتہ اک وقت وات سو امس اس فکر ترومت پنس ات ذہین اس دماغس کہ اک وقت وات سو یم ساتن اس جواب اس دن پگہ در خدمت جناب محمدی عربی تم سات ہن اس انتقام مسلمان اس پنس کرتوتن سادی جواب دوں ام پت یل ون یہ عمرہ و قضا تہ کور نبی رحمتو بڑ شان شوکت سان
Ani brotu yosi Umar Umru bin Al-As. Yos dramut aiti patti pannis khandanas sit meeting kirit. Yi anzuroit ki agar musalmano shanu shaukat hasil vapas kirit makas pet kabzukur yim hanais intikam. Kiyazi ohdas mız dis agor satay yim makas andar pad gay yore talvar hat badras andar pad gay ohdas andar te talvar hat pad gay hazar bas andar te talvar hat iman dutnay sukun san lasna basna kunji isliye henim jazbay intikam panun ayal panun muasiye panun family panun dynasty bachan khatr osun panun zitan sid mashwar kurmut yun khandani os muntakal gumut yimo os mashawaratan kurmut panun khandan muntakal naj habsha Or ati near nivizi, makapet near nivizi, osimo bidbet tahayip to tohutulimit, yizinit kez dimo yim habshik is badshas, najeshias, or the post sides panis mulkasmas rosnuk ijazat, emanos temasi dostan ta aluka, watan watan wot umrubin al aas, habsha, lasan basn khatre, or yim tof tahayif hat wot good habsha sindi, ati habsha sindis darbar asandar, padsha sindis darbar asandar, ot wot ati os ami vakti kis padshas pyaman sajde karun, jahiliyat ki zaman lihaz korim sajde, padshahi vaktas, ati buchun darbar maz niran, musalman andre, Umar bin Umayya al Zamri, radiyallahu ta'ala anhu, yos shahijri, at yos suzmut nabi tajdaro medine pethe, habsha, Ak paygam hayat habşi kis padişahs ki ummi habiba sund nikah. Yosayt abu sufyan sınz kuru sos mund gımız tem sund nikah karçim nasib. Yi paygam hayat os yi amut kaiti pethe medine pethe or habşa. Aymuş adi darbar maz niyaran dabnas Aym yi jahu jalal san yeli uçun padişahın kur av bagat. Yim tohf tahayif thayin broh kayni. Yim tül padişahın thanayin pannin ase yi. Khazanas andar yim tohf tahayif. Yim kirin kabul. Yim uçud go zavardas khush. Emiz basiyo şahid go padişahı vakit zavardas khush. Khabar ısız nike yi şu musulman sapadmud. Patashas nike yim tü şükel mukurmud. Patashas nike yim tü şu damani rasulü akadasa sallallahu aleyhi ve sellem ashab kirmuz. Yim tü şu iman unumud dar zati jinabi bar برزاتي جناب محمد جيش پادشاس حبشي كس پادشاس نجيش يزدباد يس يوري درا عمر بن عمرو بن اميا الزمري يكرتن مي حوال امس همبا انتقام گردن تولا استود كياز ايند تلوار سچ مكيك واريا سين زيچ بدر سندر احد سندر مارنا اميت Yutu yuvanın ohun, yusi habşuk padişah o, semis nao çi kya? Najash. Tarşun tabajı yukun kya? Emis kya şuna? Najash. Najash an tu dog kuni nashti diyotun astiyo dog derit emis gaya khuna razyal. Khun sitay sari palav gayet. Ar yishu vana Umar Umru bin Alqa, Umru bin Kaas şu emsaat vana nagar zemin shak gacha, chak gacha, chah gacha. Bajima tatmaz vot magar yi gomna bardash ohun di dog traun nashtitimi, nasirin, jam beritin. Mege zabardas sharmandigi pannis halas pet. Aymupat farmum ce shayna khabar kas mutallik chuk vana. Yichu sazat yim sindis darbar sandar su namus. Su malak şivan, su firist şivan, yus şivanuz dar hizmeti Hazreti Musa kelimullah aleyhi salatu ve selam. Elimbuz, arz korun habşik is padişahs, najeşis, dıbınız ey najaşi, cıma çok musulman sapıdmut, dıbınız ha, bütçüs musulman sapıdmut, mütçükür kurmut kelime-i la ilahe illallah, Muhammed Resulullah. Sallallahu aleyhi ve sellem. Yos ami hafta amut maka pethe çelit. Kus. Umru bini alkas. Umru bin alas. Yos maka pethe amut ami hafta çelit ki aysnimota et shelter tot goştu musulman asana tot vaitmit ke taca lasav basav ois itminayini kalbasan. Vayeli otti ot ati vunus atik padişahın metçu anumut iman dar barzati cinabi Muhammedi. Amin. Bu ziyade parişan. Ama patçımız Necaşi Şamcağı.
دمس اسلامک محاسن چنمنم نبی رحمتن شان چی یتکی نبی تاجدار سن مقام چی یتکی میون مان سیتی گمرہی مز نیر نبر انگیٹ مز نیر نبر اور دست بیت کر نبی تاجدار صلی اللہ علیہ وسلم سن دست مبارکاس پیٹ میانی ات کے ذریعے بدیان آوے چا تیت امان کتی در دربار جناب محمدی صلی اللہ علیہ وسلم کت دیاوے امان دربار رسالت سند امیل یوچ نجاشی تی بادشاہ یوچن مسلمان سپودمت دل سندر امسیس گوڑ پیٹھے زین سندر تلاتم خیالات انقلابی یہ ووتمت کہ مسلمان لون اکنت اک دو غلب اور یم کرن کات پیٹھ آسے غلب حاصل مکس پیٹھ پت بن اس لسن بسن خاطر جائے پت چس آسے انتقام خاطر روزن تیار یہ اس یمن پتہ وین نجاشی سند دربار اندر تی بوزن نبی تاجدار ان تعریف ہٹی وچن مسلمان سپودمت یہ گو زیادہ متاثر نجاشی سنس کات مانت نجاشن کورن سم پت یہ خون اس امس ووتمت جام اسس بری تم منو تاش نر چھلنس یہ جام اتنن سی صاف کرنس ام پت وترن نس وغیرہ شغیر یم تعریف تو توصیفات بوزت یہ وچت یہ عالم گوئی زیادہ متاثر دبنس بت گس وین در خدمت جناب محمد صلی اللہ علیہ گنڈن رخت سفر دریائی سمندری سفر کران کران ووت یہ مدین کن احاطن اندر اخ علاقہ اخ یت علاقہ ونان مدین نبر اواریا مدین نبر اخ علاقہ ات ون رحات کیا ونان یہ سمندری اسے ساحلس پہ اخ علاقہ اخ گام اتی یمن چی کشتی اندر اس سوار یمن کم بندرگاہ پہ وسط یل واتان واتان ووت یہ مدین کن احاطن اندر رحات علاقہ اندر وچم اکس جائے خیمس نبر کنہ شخصا اخ یہ پرزن یہ حضرت خالد بن ولید کس خالد بن ون چھم رضی اللہ تعالیٰ تبھی چھس نا پارا ون ہوت ست ات ٹینٹس نبر کن بہت کس خالد بن ولید نخ ووت دپنس اے با سلیمان امس کنیت یربس اندر اکثر آلو کران کنیت کے لحاظ دپنس اے با سلیمان ز کیا سا یہ غور کرا کیا حال چال چھ مکک ابا سلیمان خالد بن ولید ونان ساری داستان کی یوں کہ کور اوترے اوترے کس تان دہی گئی یل نبی تاجدار صلی اللہ علیہ وسلم عمرہ کور مکس کورن مت کعبس کورن طواف ترین دہن خاطر ترو مکہ کیو قریشو کعب یل اور یمو کور طواف کعبہ طواف کعبہ کرت آئے یہ سا آش ان قریب سو وقت کی یل غلب کر حاصل تاج تاجدار کائنا صلی اللہ علیہ وسلم نبی عربی صلی اللہ علیہ وسلم سرسی مری مکس پہ تو عربس پہ اس لیے چھس بت درامت تین سی دربارس کن ایمان ان خاطر کس سمیم زون دس ول ٹینٹس مز اچو یتھ ٹینٹس مز ثائے ات اندر بہت بیاہ معزز شخصیت دلیر بہادر جانباز ذریق ذہین انسان یس ناو عثمان بن طلحہ یہ تیل وچن حیران گو دس خالد ز کتھے کن یو دس بو سا یل مکہ پیٹھ دراو رسول خدا کس سب سے سب سے بالا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے آلہ ہمارا نبی خدا
تلے مقدون ہے آب حیات جن کے تلے مقدون ہے آب حیات ہے وہ جان مسیحا ہمارا نبی ہے وہ جان مسیحا ہمارا نبی کیا پتا کتنے تارے نکلے چھپ گئے کیا پتا کتنے تارے نکلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی غمزدوں کا رضا مشورہ دیجئے غمزدوں سہارا ہمارا سب سے اولا و اعلا ہمارا سب سے بالا و اعلا ہمارا تمام نبیین سردار یل دراو مکہ پیٹھ طواف کعبہ کے اتری دوی ووت مدینۃ المنورہ مدینہ المنورہ سندر چھو تمہ سیت میون بوئی یم واریہ وقت بروکی چھ ایمان ان مد برزات جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم تمہ با چھوز بو چھور مت چونکہ مکہ کی لوک میں گڑے عرض کر یم ایس نائت نین یمن ترین دہن یم اوس پنن گربار ترومت سوری ایتی یم ایس پہاڑن پت کن سوری بیہت کہ اس گس نہ ات روئے انورس کو نظر دی بین کی یوس حس دک مکا یوس جلن یوس بغوز یوس عداوت یوس کین پروی بت اوس اس یم نی سیت مگر سوچان اوس اس کی کتا حرب کریس بدر تے کو گڑ کوڑ مک پٹ تے مدینہ وات نو ہجرت کرنس پٹ کور مجبور انتہا کور مظالمن ہن بدر تے کور یت سون طاقت اس ترگن احد تے کور یت سون طاقت اس ترگن عذاب تے کور غزوہ عذاب تے کور مگر تو پت تے چھن غالب اس یوان امس پٹ کے امس کم کلیل صاحب صاحب چ سویت آسان جنگی سازو سامان تیچن تیوت آسان جنگی اسے ویپنز تیچن تیت آسان کی خوکھن چن اشائے خوردنوش تیچن تیت آسان کی غریب اک جماعت آیا سویت چی تم پت تیچن اس امیس پیٹ گلی بھی حکان یت کی یوتا سرمایہ خرش کرن باوجود تی بہت سی سونچان یہ سونچان سونچان گئے واریا دو میوز چیٹ پنیز بوئی سن طرف کم سن طرف بیس ناو امس ولید بن ولید یعنی اس خالد بن ولید امس اس مالس ناو ولید بیس تی اس ناو ولید اور مالس تی اس ناو ولید ولید بن ولید سن طرف وچم چٹ یم ایمان چھون مت واریا برو برزات جناب محمد علی صلی اللہ علیہ وسلم ام بوی لچم چٹ یت پٹ کین اس لکھت بسم اللہ الرحمن الرحیم ایم پتہ اسس لکھت امانی بائی ژٕ کتہِ اوسُکھ روپوش بِہِتھ ژٕ ہبا ژھانڈوکھ اتہِ میٲنۍ نبی یہِ تاج دار صلی اللہ علیہ وسلم کہِ خالِدس ہیوٗ بہادُر عظیٖم جنٛگجوٗ سُہ گوٚژھ نہٕ مےٚ برونٛہہ کُن یُن بہٕ کرٕ ہا تٔمِس شاندار استقبال بہٕ کرٕ ہا تٔمِس زبردست قدٕر تہٕ مےٚ ہبا ژھانڈوکھ ژٕ بڑٕ عزت تہٕ احترام سان ژٕ اوسُکھ روپوش بِہِتھ کۭتِس کالَس یِم چھِ الفاظ چِٹھِنۍ کۭتِس کالَس بیٚہَکھ ژٕ اَنہِ گٔٹہِ کوٹھرٮ۪ن اَندَر گُمرٲہی ہِنٛدٮ۪ن دَلابَن اَندَر دُنہیٖکہِ گُمرٲہی ہِنٛدِس دُنیاہَس اَندَر بہٕ چھُسَے دعوت دِوان اِسلامٕچ وَلہٕ یہِ در خدمتِ جِنابِ محمد نبی رحمت چھُ یہِ ژھاران
پردگار چھائر نہیں تھے کہ جمعہ کرنا اشتی تھے کہ پنی دربار آز اکنی دب کرنا اشتی پنی دربار یہ تھے کہ منظور یہ تھے کہ قرون خالد بینی ولید رضی اللہ امیلی چیٹ پڑ واریا تلاتمت انقلاب گو امس ذہن سندر دل سندر کیفیت بدلی ہپوری اس دعا کران رسول خدا خالد بن ولید گوس اسلام کرن کو ذہن تہ بدلو دل تہ بدلو بلاخر گوس بہ ون داستان پن خالد بن ولید پانے کمس عمرول عمر بن العاصس مے با گو پت انقلبی کیفیت تلاتم ووت روحس اندر دماغس اندر بہ گوس اکرما بن ابو جہلس ابو جہلس اس نیچو امس ناؤ اس اکرما بی گوس صفوان بن امیہس دمک ہیا تو چھو نا وچھان اش دو خود دو تنزلس کن گسان اور دو خود دو چھو میراجس کن گسان مسلمان تو رسول خدا صلی اللہ علیہ وسلم وقت وایتی ان قریب سو یل مغلوب گچھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم مکس پیٹ پتن بہ میل اس چھپن جائے تی مکس اندر کن قبل اس کے تم گسن غالب مکہ تہ کرن تم فتح اس انو ایمان تاکہ سون زو سون عیال سور اس کے بچی بے بنے اسی ایمانش دولت آخرت تہ بچ سون اکرما ووتھس یور دپنس بہ ہیک نہ تہ کرت صفوان بن امیہ بہ ہیک نہ تہ کرت یہو تلوارو میون مول آو مارنہ یہ اس اکڑ بازی پہ ام پتہ فرماوان خالد دپان بہ گوس ون تمس شخصیت نش یس ناؤ عثمان بن طلحہ کیا ناؤ ون ساری پن خیالات امس دے عثمان ثے کیا باسان پوزا ون زی دلچ کت دلک راس پن ضمیر کت ون زی مسلمان تو رسول خدا صلی اللہ علیہ وسلم دو کھت دو ترقی لبان کامیابی لبان غلبگی لبان تم لگن سرسی عرب دنیا پہ فتح و کامرانی وقت وات یہ کہ مکس مز آس نسین نادان پہ چھپن جائے کی امی بروٹ کہ تم لبن غلبہ اس پہ تم ان تلوار ہت اس پہ اس گسو یور تہندس دربارس اندر تو انو ایمان یہ سہ عثمان بن طلحہ یمس گزوے عہدس اندر مول تہ اس آمت مار ثور بس آمت مار کچھ یم گمت مسلمان ہند تلوارو ست وسل جہن عثمان بن طلحہ یعنی اہم مول طلحہ بی ثور بمس گھسنا یور آکڑ بزی ہاں ذکن بنت میون مول آو مار بھے ثور آئے مار مگر یہ باضمیر دپنس ہے خالد ٹھک ذریق انسان سماجس اندر سے اخ جان امیج اور تمام عرب ورلڈس سی وت بیٹھ مت یہ تران فکری یہ چین ذہن تو ضمیر ہسا یہ سمجھمت مت یہ تران فکری قبول اس کے تم گھن غالب اس پہ اس گسو یور تہندس دامان مبارکس کرو درے ترنونی امن دونونی ملاقات گھان امے بہان امے نسبت کتن عمرو بن العاص سیت ات جائے یت ناؤ چھو ریحات کیا حدات کیا ناؤ ات مقامس پہ ترنوے پانوے خیالات کران تبادل خیال بہت ہسا اس کن نجائشی سند بادشاہ دربار پہ آ سان وول سپودمت تور تہ اسلام ووتمت تہذی غلبگی اس لیے گھ بت بس امی خیال آمت بہت گھس در خدمت جناب محمد ان ایمان تہندس ذاتی بابرکتس پہ ترنوے بہادر ترنوے جانباز نڈر ذریق یمن ہی جوانی اس نائت مکس اندر عمر بن القیس اس سیاست دان یوان مان حکمت وول یوان مان تدبر وول یوان مان یم چھ ون ترنوے باہمی مشور کرت ات حدات چی جائے سمکھت نیران رخت سفر گنڈان
واتن خطر در مدینت ال مدینت المنور کن حدود المنزل چائے شش وز در خدمت جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم نبی رحمتن گئی خوشی شادمانی پنن لباس چینج گیت وکم سری ترنوے حضرات در خدمت جناب محمد صلی اللہ علیہ وسلم یل اوت ورد ایمو کر ترنویو بیت اسلام اچ نبی تاجدار ہندس دست اقدس پیٹ عمرو بن العاص چھ پڑان انی اشہد اللہ الہ الا اللہ وانک رسول اللہ ترنوی چھ آگوش اسلام سندر داخل سبدت داغ دار جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ومبنیو یہ عمرو بن العاص پیٹھ عمرو بن العاص رضی اللہ تعالی ومنیو یہ خالد بن ولید رضی اللہ تعالی ومنیو یہ عثمان بن طلحہ رضی اللہ تعالی عنہ اور یمن ترنوینی نو مسلمن اس نبی رحمتن ہن دربار خاص مقام ویس یستکا میٹنگ گچھا یستکا مشاورت گچھا یستکا فیصلہ ایسا کرن گڑو شیوان یمی تر حضرات بلاو حتیٰ کہ خالد بن ولید اس میں یوتا مقام ایتا نزدیکی یوتا قرب کہ امس پیو ناو سیف اللہ کیا پی اس ناو سیف اللہ کیا جی یہ لی در وقت جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم اکوٹ ہجری اندری ہر کلی شاہ روم سویت لڑن خطر اکیس علاقہ سمز یت جائی ناو شاسن موتا اتن سوز ترسا صحاب سب رسول خدا صلی اللہ علیہ وسلم یمن زیوٹھا امیر آو مقرر کرنے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی یہ اس نبی رحمت اللہ ہند آزاد کرد غلام رسول رحمت فرمو اسلامی فوجس امیر تہند زید بن حارثہ اگر یہ گو شہید نظر تھے جو اگر یہ گو شہید تیل گو تہند امیر امس پت حضرت عبداللہ بن رواحہ اگر یہ گو شہید تیل گو تہند امیر حضرت جعفر بن ابی طالب اگر یہ تہ گو شہید تیل چھو تہ پانس تان تہ کس ثرو نن امیر یمن ترنوینی ہند شہادت بشارت چھ اتی دیوان رسول خدا فوجس ودا کرنے وزی مجاہدین ودا کرنے وزی علم چھ حوالہ حضرت زید بن حارثہ درو اسلامی لشکر ات اسلامی لشکر اندر چھ گوڈنچ لٹ کران شرکت حضرت خالد بن رضی اللہ تعالی بطور سپاہ امیر کس چھس زید بن حارثہ نبی رحمت اللہ آزاد کردہ غلام پکان یل ویت موت چی جائی لوگ زبردست گمسان جنگ یت اندر گوڈنک سی حملہ سندر چھ شہید سپدان حضرت زید بن حارثہ امہ پتہ چھ فوج کمانڈ سنبھالان حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ یت کل پت شہید گھان ام پتہ فوج کمانڈ سنبھالان اسلامی مجاہدین ہند کمانڈ سنبھالان حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ توجہ چھو یقن یہ گو لڑان لڑان شہید ام پتہ فوج یہ چھو بلا امیر امیرس بغیر یس جماعت آہ بکھران زٹھس بغیر یس جماعت آہ جماعت منظم روزان ہمو کر امیر پن مقرر حضرت جعفر رضی اللہ حضرت جعفر بن ابی طالب تگو شہید ام پتہ ون فوج لڑن خطر یہ کمانڈ سمبھج پان خالد بن ولید رضی اللہ تعالی
اسلامی عالم امہ آئے چھ بہادری سان لڑان حضرت خالد بن ولید سات تلوار چھ موت کے ساتھ جنگس اندر پھٹان مگر خالد بن ولید چھ نہ پتھ ہیوان کی یہ چا پی جان فشینی کا یوتا پی زور آزمائی کا یوتا پی محنت کریں یہ میدانی جہاد واپس اننے خاطر اس مسلمان نے اتھو مز درامت اس کیا جی فوج زیچیل نیران چھ شہید چھ گژھان پتہ چھ نہ فوج منظم کرن سہل آسان پتہ چھ نہ یہ جہاد اسی منظم دست منظم کرن سہل یہ چھ پتہ زبردست ہیکٹک جاب آسان خالد بن ولید اس پہ یہ چا سٹرگل کریں یہ چا جدوجہد کریں ایک طرف سوری اسلامی فوج منظم کرن دیپ طرف ات اسی یمن عیسائین سیت لڑن ہرکل سندس فوج سیت لڑن بولوس عجیم لشکر لڑن خطر آمد کنی زن چھ خالد بن ولید منظم کرانی سور سور میدانی جنگ حالت چھ سوری بدلاوان پنی حکمت عملی سان تہ پنی اسی نری ہندس بنیادس پیٹھ سات تلوار چھ پھٹا کس تلوار بالآخر انہوں میدانی جہاد واپس تو کامیابی کر قطار بھی کائنات یہ خبر وز وحی ذریعہ در خدمت جناب محمد نبی تاجدار اعلان کران ممبر رسول اس پہ فرموک حضرت عبد زید بن حارثہ گو شہید فوجش کمانڈ سبول حضرت عبداللہ بن رواحن سد گو شہید فوجش کمانڈ سبول حضرت جعفر بن ابی طالب سد گو شہید ون چھ فوجش کمانڈ سبول حضرت خالد بن ولید سہ خالد بن ولید تم سند ذریعہ دس رب کائنات مینس لشکرس کامیاب بھی تو فتح اس لیے سیوف من سیوف اللہ خدا سند تلوار مجھ اخ تلوار خالد بن ولید اوتر چھنمت ایمان آز بنو سیف من سیوف اللہ خدا سند تلوار مز اخ تلوار کس خالد بن ولید اس اوتر تانی اس اسلام خلاف لڑا نبی رحمت اس خلاف تلوار تلا غزوہ بدر اس غزوہ احد اس غزوہ عذاب اس تمام جنگن من اس مخالف سمت سی دشمنان اسلام سی آج یہ اسلام علم ہے اسلام علم بنیاد کا بلند کران اور نبی رحمت ہند دہان مبارک اس خطاب ملان سیف اللہ سیف اللہ عظیم مقام حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ ملان آج دربار جناب محمد آج دربار جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم کمی دربار ختم رسول پادشاہ تہند غلام اکھ ون میم پتھ کن غلطی گئی گزوے عہدس اندر گزوے بدرس اندر گزوے عذابس اندر مے تہ خلاف تلوار تجمز زبان تہ اسس استعمال کران نڑ تہ اسس استعمال کران تہ خلاف مکس اندر تہ ستمو پرت جائے کر مے تہ ست زیادتی تمام پتمن زیادتی مان گئی تہ ون افوت درگزار نبی رحمت و فرموس دست مبارک تھوت تلت اللہ مغفر لخالد بن ولید کلما عرش والے خدا یم خالد بن ولید تمام پتھ کن غلطی گمس تم کرس دف افو تو درگز پردگار کرک نا ات کٹ نبر تو یا اللہ آز کر سانین گنہن مغفرت یا اللہ آز کر سانس نارس گلزار اس ون اصل کل جنت ون اعوذ بک
خلق الجنة ونسلك الجنة یہ دعائی مغفرت کرنے پتہ گو وہ لقب حاصل سیف اللہ خدا سنس تلوار وہ کودس محبت عشق رسول خدا نبی رحمت چھو حجۃ الوداع دو حلق کران گیسوئی مبارک چٹنا یم ترک صحاب صبو مسیوان دش دکھوت رٹن پتہ ان پانس نش بطور تبرک یم وی موی بارکو مز اسک موی بارک اخ تلمت یہ اسک ٹوپ تھمت لگت سسن ست پندائے ست اسک تھمت مڈت سوئی ٹوپ اس ومر تھوان کلس پٹ کم یہ اس وی موی امبرین ست محبت ذات بابرکت ست والہان عقیدت کہ موی مبارکہ ٹوپ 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 چن تھوانی سو یت مز نہ یت نہ یت نہ موی مبارکہ آسی تمام عمر اس یہ ٹوپ تھوان یا ٹوپ مز اسن تھو موئے اقدس جناب محمد اس کی جوان ہے چکا تری فکر رسول رحمت شان بس خالد بن ولید پتہ کیا اس موئے مبارک ست بنان بوز دوری صدیق اس اندر یہ خالد بن ولید اکس جنگس اندر آسان یہ سپہ سالار ون فوجس دوری صدیقی پہ کس حضرت خالد بن ولید اسلامی فوجس و سرسی سپہ سالار چیف آف دا آرمی سٹاف یت آج ون آج ملکس بری فوجس آسان الگ چیف آف دا آرمی سٹاف ہوائی فوجس ایئر فورسس آسان الگ چیف آف دا آرمی سٹاف زمینی فوجس آسان الگ چیف آف دا آرمی سٹاف یہ سرسی اسلامی فوجس کیا چیف آف دا سپہ سالار اعظم کس دوری صدیقی چھ چلان رومین سی چھ جنگ کرن مقامس چھ ناو جنگی یرموک کیا چھ ناو اک طرف چھ رومین ہن اخ لشت ژتجی ساس فوجی کتیا تواریخ پڑھ سا میانہ جوانہ پتہ ون سانین اسلافن ہن تواریخ کیا اس کتہ چھ آس اک طرف چھ اخ لشت ژتجی ساس سپہ سالار دیمی طرف صرف کھڑا ژتجی ساس فوجی ہت ژتجی ساس مجاہدین اسلام ہت اک طرف کوتہ بی طرف کوتہ یت سپہ سالار حضرت خالد بن ولید رضی اللہ تعالی یمے زپہ سالار اسلامک مشہور اکس ون عبید اللہ بن جراح رضی اللہ تعالی یہ تہ ات لشکر اندر ژتجہن ساسن ہند لشکر چھ ٹکر نوان اخ لچھ تو ژتجہن ساسن ہندس لشکرس ست یہ ایمانی قوت یہ جذبہ عشق رسول اللہ یہ جذبہ یہ عشق حضرت ذات پاک حضرت تیل کت ون پن زو ہت یہ پتہ اکہ طرف اخ لچھ تو ژتجی ساس فوج بی طرف ژتجی ساس لشکر ہت مگر سپہ سالارس چھ یہ پریشانی یہ دپان اس ست ذات پاک حضرت امس در زبان حسبن اللہ حسبن اللہ سری حسبن اللہ اسبابن پہ بروس کہین اگر اسبابن پہ بروس آ تیل نہن اخ لچھ تو ژتجہن ساسن سی ٹکر اچھا یہ اخ لچھ ژتجی ساس فوج کتس یہ چھ چھترت میلس کھنڈس کھین یہ
دہن پندہ اسی دہن بہن میلن پہ میدانی جنگ چلا پتہ اسٹریٹجی کریں یوتا دماغ لڑاؤن یہ حکمت عملی کریں فوج منظم تھاون سرسی سیت یکبار لڑن کچھ حکمت پے کریں خالد بن ولیدس میں تی ون کی مش ون عشق رسول کت کمچ کت ات جنگس من لڑان لڑان پے ٹوٹ پتھر کمس خالد بن ولید ککھ دیوان ٹوپ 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 ہسا گھیراوس مز لگت ہسا ٹوپی ہن فکر پن زو بچاؤ اسلامی فوج بچاؤ ٹھیک ہے ٹوپی ہن فکر ٹوپ تلنوان دستی تروان کلس پہ یل و جنگ زون فتح گئی ون چند کمانڈر بہت بڑ بڑ جنرل بہت فرمس ہے خالد ٹوپی پیچھے یہ پنہ ٹوپی ہیچا فکر زوس اس بنو تھامت کت تم بچو دن ہے امی ٹوپی بچوس کیا فرمس کیا بچو امی ٹوپی دن تہ پتہ یہ ٹوپی مزہ موی اقدس جناب محمد اگر نہیں یہ ٹوپ آن کلس پہ خالد بن ولید ہے ہان جنگس مز کرس موی مبارک عقیدت محبت یہ امس موی مبارک سقیدت یہ نا یوت قشرن کی صحب صبن عقیدت اسشرن موی مبارک سن ہنگ منگ درگاہ گھان کی زیارتن پہ ہنگ منگ گھان کی عقیدت صحب صبن بلکہ صاحب صبن ہند جاسی سپاہ سالار اس پنس وقت اندر اسلامی مجاہدین فوجک اس سپاہ سالار آسان ہندس سپاہ سالارس تھی محبت تو عقیدت کہ ٹوپ دن پتھر پہن یہ ٹوپ یوتان کلس تھون وڑ تھون بی واپس توتان ہیکان میدانی جنگ کرت فتح بلاخر گو یہ جنگ فتح یہ محبت عالم عشقک عالم آج مسلمان ٹھوڑی ڈبہ کھونٹ نمازن پانچن پہ باسان زن مے خدا ون دم سی پانس نشی بند پہ یور ون تی بن تور یہ نبی سندس دامان مبارکہ پہ بروس پن نمازن پہ عبور کیم اگر عبور اس ذات بابرکت جناب محمد پن عمل پہ عبور کی اگر یہ عبور اس سوز دامان جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم اس تھپ تپ دامانس یت ونان چھ سیدی یہ ات دامان بارکس تھپ کرتھ یہ تربیت گمت سپاہ سالار اعظمس یم پن زندگی بقی ماندہ زندگی ایمان زندگی ساری میدانی جہادس من صرف کر راتس دہس اس آسان تلوار ہے صحرا مز فوجس قیادت کر اکہ دہ اہندی بہادری ہند دلیری ہند قصیدہ اخ شاعر لکھا ام دیت تمس انعام لکٹ مینک لکٹ مکٹ اک انعام اخ پنہ چند مز کڑت یہ شش ووت حضرت عمر فاروق سندین گوشن تر کہ ام ہسا تل بیت المال کی امہ مال غنیمت پہ کی پونسہ دتن فلانی شاعرس بطور انعام مسلمان اخلاص وزی اخلاص وزی جوان اخلاص وزی کن تنظیم ہند کارکن اخلاص وزی ام دیت تمس انعام اس سپاہ سالار پہ زن تجن کی آن کی روپی تجن شاعرس دن انعام کیا اس قصید لیوکھمت مدھیہ قصید بہادری پہ اہن جنگی حکمت عملی پہ عمر فاروقن بوز عبداللہ بن جراح سوزن چٹھ امہ سات اس فتح کورمت دمشق حضرت خالد بن ولید یم ساتن حضرت عبداللہ بن جراح واتان یہ چٹھ ون صلاح نام لیکن اتکن باشندگان عیسائن یہودین سی صلاح نام مکلو لیکھت حضرت خالد بن ولیدن حضرت عبداللہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ سو جنرا سو فوجک سپاہ سالار یم بیت المقدس فتح کور امہ پتہ امہ کٹ چند مز چٹھ تو پلنون حضرت خالد بن ولیدس عمر فاروقن امیر المومنین سن چٹھ سو چھ معزول کورمت حضرت عمر فاروقن
معزول کرت چھ چھ پرچگر سرسی فوجس برو کنی پنن دستار ویل جو امس ویل جو دستار اور یہ دستار گن جو اس پات کن ات پات کے جس سرسی فوجس برو کنی پرچگر چہ کت کن دتوت ماسی مالی غنیمت مز امس شیرس انعام سائن پرسن بغیر سبحان اللہ فوجک شبا سالا ایتن سیترون تلوار پتھر بہک نہ میر المومنین سندس فرمانس نا فرمانی کرت کی ننیر تم نبر کی اجو کارکنے آشا اکر میں ہیز جستجو یہ وفاداری یہ ایزا یہ پریشانی یہ محنت چس کران تم پت رود میون خیال میس امیرس میس زٹس میس چیئرمینس نہ ات اخلاص یہ نبی رحمت ہند دربار چھلنا آمت سین ات کینچا کران لوجہ اللہ ات رضائے مولا اچھ پنہ نفس خطر کہین فرمونس اگر میں گمت آئس غلطی میں احتساب میں احتسابی کمیشن بہنو ام پتہ آو خالد بن ولیدس پنہ دستار سے ات گڑنہ پات کن سرسی سپہ سالار چیف آف دا آرمی سٹافس سرسی فوجس برو کن سپدان پرچگر چہ کت پہ دت انعام امس شعرس اس امس انعام دت یہ دت چند کن دت مالی غنیمت مس پرچنے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ امن گئی نتہ کی معزول کرت ام پت یہ حضرت عبداللہ بن جراح سندس قیادت اندر عام سپاہ بنت اسلامی فوج ست لڑا عام سپاہ بنت کال کیا اس شف عبد آرمی آرمی سٹاف سپاہ سالار اعظم صبح عام سپاہ بنت لڑا یہ پریشانی کیا دماغ کال اس سپاہ سالار لڑان در برازائے حضرت صبح سپاہ بن لڑان ام سات تم رضائے ازک مسلمان سند پہ ازکن کارکنن ہند پہ یہ اخلاص یہ تربیت یہ کینچا کران تس برضا ذات پاک حضرت یہ خالد بن ولید رضی اللہ تعالی شخصیت بنی عالم اسلام تابوین امی ہن ایمان اٹھ ہجری کن گڈنک دہن مز یا تو اس محرم چلان نہ تو اس اسلام از بنی اک تقویت اسلام از بنی اک شان یہ ونم کی واقعات ہن امی مکھ کہ کم ہستی ہن ایمان اٹھ ہجری اندر تو اسلام اس کت کن شان شوکت پانین بڑھا اسلامی اس تسلط کت کن رود بڑھان اسلامی سٹیٹس کت کن رود پن پاور بڑھان تو رب کائنات کرن ازکس جوانس تزکس مسلمانس تہ اخلاص عطا یہ عشق رسول عطا بکر یتن سی کتاب